بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں حسینہ گاہی دے بالکل سامنے کر کے۔ اساں اکثر توں ڈٹھا ہے کہ شہر دے وچ بہت سارا جیہڑا نا روڈ بلاک ہوندے نیں، انتہائی مشکلات دا سامنا ہوندا ہے۔ ٹریفک دی وجہ کر کے بہت ساری مشکلات ہوندی ہے۔ اگر اساں گل کروں تے رکشیاں دی، ٹھیلیاں دی، ریڑھیاں دی، تاں اوندی وجہ کر کے پورے شہر دے وچ بہت سارا جیہڑا نا روڈ بلاک ہوندے نیں، انتہائی مشکلات دا سامنا ہوندا ہے۔ ٹریفک دی وجہ کر کے بہت ساری مشکلات ہوندی ہے۔ اگر اساں گل کروں تے رکشیاں دی، ٹھیلیاں دی، ریڑھیاں دی، تاں اوندی وجہ کر کے پورے دا پورا حسینہ گاہی ہمیشہ تساں کوں بلاک نظر آئے۔ اور اج اک سوالیہ نشان ہے کہ کارپوریشن والے اوں جگہ تے ونج کے صفائیاں کریندے ہن، اوں جگہ تے ونج کے لوگاں کوں، مطلب، لوگاں کوں تکلیف دیندے ہن کہ جتھاں کہ اتنی مشکلات نہیں ہوندی، لیکن شہر دے وچ ایسا کیوں تھیندا پیا ہے کہ اتنا اتنا رش ہوندا ہے کہ جیندی انتہا نہیں۔ اور ناظرین، اساں تہاکوں کجھ مناظر وی ڈکھیسوں، تے تساں، میرا کیمرہ مین ڈکھا سکے، تے میری بیک سائیڈ توں وی تساں دیکھ سکدے ہو، ایہہ بیریئر لایا ہے۔ ایہہ بیریئر دا مقصد ایہہ ہے کہ اندر رش نہ ہووے، تاکہ ہر شخص، ہر دکاندار کوں سہولت ہووے، ہر کاروباری آدمی کوں سہولت ہووے۔ لیکن کارپوریشن والے چند پیسے گھن کے اتھاں مطلب بھتہ چلدا پیا ہے، جیندی وجہ کر کے مطلب ہر شخص اپنی من مانی کریندا پیا ہے، لیکن کارپوریشن والے ساکوں اتھاں نظر نہیں آندے۔ تاں آؤ ناظرین، جلدے ہیں حسینہ گاہی دی اس ٹائم کیا حالت ہے، کتنا اک رش ہے کہ خالی پیدل انسان نہیں ٹر سکدا، موٹر سائیکل یا فیملی والا بندہ یا ایمرجنسی ہووے تاں مطلب کیا مناظر ہے۔ ڈکھینے تہاکوں باقی تمام مناظر وی ڈکھینے کہ حسینہ گاہی دے ٹائم کتنی اک مشکلات دا سامنا ہے۔ اگر اساں حسینہ گاہی روڈاں دی گال کرینے تاں روڈاں دی حالات بالکل ناقص ہن۔ ایندے چ گٹر لائن ہے پیا یا مطلب جیویں باقی مطالبات ہن، اوندے حوالے نال کیا آکھسو؟ دیکھو سائیں، ایہہ ساڈا سرکل روڈ ہے، ایہہ 5 سال تھی گئے۔ ہر روز، ہر مہینے ہک ڈو دفعہ اتھاں پانی رک ویندے، لیکن آندے ہن، او اپنا تھوڑی جہی آگے او کھول لیندے ہن، وت او تھی ویندے۔ اتھاں مین جیہڑی ہے واٹر سپلائی چھوٹی تھی گئی ہے، وڈے پائپ بننے ہن، لیکن ایہہ سارے جیہڑا جیں ویلے دی حکومت ہے، 8-9 مہینے تھی گئے، ایندے وچ عوام زیادہ پریشان ہے، عوام زیادہ مشکلات دا شکار تھی گئی ہے، کیونکہ ترقیاتی کم رک گئے ہن۔ او آکھدے ساڈے کول فنڈ ہی کوئی نہیں، ڈالر ہی کوئی نہیں۔ میں اک پہلے گل آکھی نا، او کتھوں کریسن؟ صرف انہاں کول پیسے نیں عیاشیاں واسطے یا غیر ملک جیہڑے انہاں دے بینک ہن، اتھاں اپنے ایہہ ڈالر جمع کریندے پئے ہن۔ عوام دے اتے کوئی کم نہیں تھیندا پیا۔ رہ گیا ٹریفک دا مسئلہ، ویکھو۔ یا مطلب جیویں باقی مطالبات ہن، اوندے حوالے نال کیا آکھسو؟ دیکھو سائیں، ایہہ ساڈا سرکل روڈ ہے، ایہہ 5 سال تھی گئے۔ ہر روز، ہر مہینے ہک ڈو دفعہ اتھاں پانی رک ویندے، لیکن آندے ہن، او اپنا تھوڑی جہی آگے او کھول لیندے ہن، وت او تھی ویندے۔ اتھاں مین جیہڑی ہے واٹر سپلائی چھوٹی تھی گئی ہے، وڈے پائپ بننے ہن، لیکن ایہہ سارے جیہڑا جیں ویلے دی حکومت ہے، 8-9 مہینے تھی گئے، ایندے وچ عوام زیادہ پریشان ہے، عوام زیادہ مشکلات دا شکار تھی گئی ہے، کیونکہ ترقیاتی کم رک گئے ہن۔ او آکھدے ساڈے کول فنڈ ہی کوئی نہیں، ڈالر ہی کوئی نہیں۔ میں اک پہلے گل آکھی نا، او کتھوں کریسن؟ صرف انہاں کول پیسے نیں عیاشیاں واسطے یا غیر ملک جیہڑے انہاں دے بینک ہن، اتھاں اپنے ایہہ ڈالر جمع کریندے پئے ہن۔ عوام دے اتے کوئی کم نہیں تھیندا پیا۔ رہ گیا ٹریفک دا مسئلہ، ویکھو، ٹریفک وارڈن آندے، او چھپ کے سائیڈ تے کھڑا تھی ویندے۔ او چالان، صرف چالان کٹیندا پیا بس، اوکوں ٹریفک نال کوئی سروکار کوئی نہیں ہے۔ جتنی مرضی ہک، صرف اتھاں ہک کانسٹیبل کھڑا تھی ونجے نا، ٹریفک نہ رکے۔ تساں پورے روڈ کوں اپنے کیمرے چ گزارو، تہاکوں کوئی ٹریفک کانسٹیبل نظر نہ آسی۔ ایہو حال گھنٹہ گھر دا ہے، ایہو حال حسینہ گاہی دا ہے، ایہو حال نشتر روڈ دا ہے، ایہو حال دولت گیٹ the ہے، ایہو حال جناب اتھے چلے ونجو تساں پرانا صوبہ روڈ تے، ایہو حال تہاڈا سبزی منڈی روڈ دا حال ہے، ایہو حال تہاڈا پرانا غلہ منڈی روڈ دا ہے، ممتاز آباد دا حال ایہو ہے۔ ایہہ آکھدا کہ ایہہ لکھاں کروڑاں روپے تنخواہ کانسٹیبل جیہڑے ٹریفک وارڈن گھندے پئے نیں، ایہہ کس مرضی دا ون؟ ادارے کیوں خاموش ہن؟ اور اوں توں بعد جیہڑے ساڈے ملتان دے سیاستدان ہن، MNA، MP، جنہاں دی ذمہ واری ہے اپنے ملتان کوں، کیونکہ ملتان ہک قدیمی شہر ہے، اولیاء کرام دا شہر ہے، تاں ساڈے سیاستدان یا ادارے کیوں نہیں بولیندے؟ دیکھو جی، میں تہاکوں پہلے آکھدا کہ ایہہ جیہڑے سیاستدان نیں، ایہہ فصلی بٹیرے ہن، ایہہ اپنے مفادات کوں ویکھ کے گل کریندے ہن۔ ہن جیہڑے ساڈے ایہہ نون لیگ دے یا PTI دے یا دیگر 13 جماعتاں دے، تساں سمجھو نا، ایں وقت جیہڑے 13 جماعتاں نمائندگی کریندی پئی، انہاں نے کیا کیتا ملک واسطے؟ تہاڈے سامنے دی گل ہے۔ ملتان تے چلو اک چھوٹا شہر ہے۔